ضابطن جو ڇا ٿيو؟ ضبط جو ۽ ضابطن جو ڇا ٿيو؟ هار کان پوء حوصلن جو ڇا ٿيو؟ ضبط جو ۽ ضابطن جو ڇا ٿيو؟ هار کان پوء حوصلن جو ڇا ٿيو؟ جاهلن جي بادشاهي کان ته پوء. جاهلن جي بادشاهي کان ته پوء. هي ٻڌايو عالمن جو ڇا ٿيو؟ ڪيا ڪهني ڪيا ڪهني واه واه. شادماني تنهنجي محفل جي چڱي. شادماني تنهنجي محفل جي چڱي. شهر جي تن مردين جو ڇا ٿيو؟ بي سبب بي فائدي گم ٿي ويا. بي سبب بي فائدي گم ٿي ويا. تن ويچارن بادلن جو ڇا ٿيو؟ بي سبب بي فائدي گم ٿي ويا. تن ويچارن بادلن جو ڇا ٿيو؟ جيڪي پڙهيا ئي ويا ناهن ڪڏهن. جيڪي پڙهيا ئي ويا ناهن ڪڏهن. گم ٿيل منهنجي خطن جو ڇا ٿيو؟ بي ادب اڳ ۾ هيا ئي بي ادب. بي ادب اڳ ۾ هيا ئي بي ادب. قوم جي اهل سخن جو ڇا ٿيو؟ بي ادب اڳ ۾ هيا ئي بي ادب. قوم جي اهل سخن جو ڇا ٿيو؟ تاڙ ۾ جن جي هئا رهزن ڪيئي. تاڙ ۾ جن جي هئا رهزن ڪيئي. تن مسافر قافلن جو ڇا ٿيو؟ پيٽ تو پنهنجو ڀري کاڌو مگر. پيٽ تو پنهنجو ڀري کاڌو مگر. جن ڪٽيا فاقا انهن جو ڇا ٿيو؟ پيٽ تو پنهنجو ڀري کاڌو مگر. جن ڪٽيا فاقا انهن جو ڇا ٿيو؟ ظلمتن جو راڄ آهي هر طرف. ظلمتن جو راڄ آهي هر طرف. روشنين جي عاشقن جو ڇا ٿيو؟ اڄ وري قاتل جيان آئي خزان. اڄ وري قاتل جيان آئي خزان. بلبلو منهنجي چمن جو ڇا ٿيو؟ ماس کائيندا رهيا مظلوم جو. ماس کائيندا رهيا مظلوم جو. تن ڳجهن جو ۽ ڪتن جو ڇا ٿيو؟ روز واڍن جي هٿان وڍبا رهيا. روز واڍن جي هٿان وڍبا رهيا. يار سنڌوءَ جي وڻن جو ڇا ٿيو؟ سنڌ جي حرمت مٿان قربان ٿيا. سنڌ جي حرمت مٿان قربان ٿيا. تن جي گهر ۽ ٻارڙن جو ڇا ٿيو؟ موت آخري مٿان بيٺو اچي. خوف کٽڪن الجهنن جو ڇا ٿيو؟ موت جو هڪ ذائقو چکجڻ کان پوءِ زندگي جي ذائقن جو ڇا ٿيو؟ پنهنجي پويان تون ڇڏي جيڪي وئين. محل ماڙين مرتبن جو ڇا ٿيو؟ ماٺ ۾ مون کي ڇڏي هليا ويا. مير منهنجي دوستن جو ڇا ٿيو؟ ماٺ ۾ مون کي ڇڏي هليا ويا. مير منهنجي دوستن جو ڇا ٿيو؟ ضبط جو ۽ ضابطن جو ڇا ٿيو؟ هار کان پوءِ حوصلن جو ڇا ٿيو؟